الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. يا أبو لينك إنا يا وراء أفان أرموت دبة نجني ربي سنين رتي هاجراته، تل إساء سني ولين هاجراته، رحمن إساء سن همرسو. إيقا كان درسين كنا كأراء أما اللي قدس رسول الله صلى الله عليه وسلم كإسان أمته في قدسا، كإسان صحابة قدسا، لولا كيستي كإسان اتي قدسا. كان اندرا اللي درسي كان اندرا كيستي اللي أكاتا إسان بدر اتي قدسا الرا اللي دبني، أكاتا إسان أحد اتي قدسا الرا اللي دبني، أكاتا إسان أحزابت يوكا لولا توتا يوكا لولا بالي كيستي اتي قدسا الرا اللي دبني. أما اللي أكاتا لولا بالي سن الرا اتما ديبيني، أما اللي ديرسيني الرا دبنا جيتشو. مالتو أرقمي دوبا لولا بالي كان كيستي وانتي أرقمي أسي أسيمتي. أكاتا وري منافق توتا اتديسن، أكاتا إسان اتي صداتان، أكا إسان اتي أمة صداتشسو اتي بربادن، أكا إسان رسول اتي رسولا في رب اللين نسو بانجلان. كان اندورا درسي كان اندورا كيستي نو دبرجرا. ما وعدنا الله ورسوله إلا غرورا ويتسانجرا. ربي في إرجمان إسالة صوبة مالي وان برانو بلمنك إسانجرا نرى كن نو دبرجرا. أكاتا مؤمنتون اللي لولا بالي كيستي سودان قدان اتي أرجمي دانجا مالي هاجا أني أن إساني كوكتي أركتي تك سودان جه إيجاسي ربين توتا أفيتين بوبي في توتا أفيتا ملائكتاتين إساني درسي إساني تمسي إسان غرغاري جد كان الرالي درسي دبر كيسا كتب النجر. كان أفدوبا كان جبسان أف ربين دوبا مال جد. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقمت جرا يا ور مؤمن توتا إسنيفين جرا إسنيف تهجرة مالين أسوة حسنة. رسول ربي كيست إتي هدنان جبدون بوهرتين جبدون إسنيف تهجرة رسول ربي كيست صلى الله عليه وسلم. قوتما إساني كيست تولا إساني كيست وامرا كيست قرلافن إساني كيست وامرا كيست رسول ربي كيست إسنيف بوهرتي جبتو جرا اتهدد آجتشو أكا إساني تاجتشو الرافرد آجتشو. إنو فريسوني لمن كان يرجو الله واليوم الآخر. نما ربي في قيا آخرا خفلتي خجيلو في جرانسوني. نما تايمتي نما أرقيمتي نمني إسانتي بوهاري إسان بوهاري إسان الرافرته إسان فانا ديمي إسان أردفو نما كاميري نما ربي في قياك يا هو فلو فريق أبو نما رب الرحمة إساك هجيلو كان إنو تقبري كان مؤمنة تقبجتشو لمن كان يرجو الله واليوم الآخر. كانوا مرة وذكر الله كثيرا كربين اللي باي ذكري قدو كربين اللي باي فارسو مالي نمم يو والجالة نما جالة وإسادو بي قدسا نمني ربين جالته هو دوبا نمني ربي جالته صدا إسال لك أبو جالل إسال لك أبو أما وان إساد بطيك وذكر الله كثيرا نمني ربين أما وان إساد بطو وره فلتيتي واذكروا الله كثيرا لعلكم تفلحون. جل ربي ربي كيسا ذكري قد إسا فارسا يا دنا لعلكم تفلحون. أكا هفلتن أكا ملكويتن غرتي أكا نجل إذا ور أكاسي سنيف ها. Boohartii jabatu jira jechuu rasuula rabbii keessa sala allahu alaihi wasallam. Duuba gaafa ahzaabaa san maaltu argame? Itti nuu deebita ayatoonni suuratul ahzaab. Walammaa ra'a almu'minuuna alahzaab, mu'mintoonni gaafa lola ahzaabaa, tuuta ahzaabaa, tuuta lolaaf gara maraan dhufte tana wal geettee, ahdii walii seentee, mu'mintoota irratti wal gargaaruuf dhufte tana arginaan maal jedhan? Waan jarri kun jedhe dhageenne, beeynee jirra darsii kanaan duraa keessatti. Maa wa'adana allahu wa rasuluhu illaa guruuraa jedhan. Rabbii fi ergamaan isaallee soba malee waan biraa nu hin baallamne jedhan jarri. Mu'mintoonni hoo maal jedhan immoo? Jara arginaan maal jedhan? Warra lolaaf dhufe arginaan, madiinaan marfamtee arginaan maal jedhan? سبحان الله hagam addaan jira, akka halkanii guyyaatti addaan jira jechuu. هذا ما وعدنا الله ورسوله kuni jedhan. Ka amma argaa jirru kuni waan rabbii fi ergamaan isaa nuu baallamani. وصدق الله ورسوله. الله أكبر. ربي في إرجمان إسال dhugaanun jedhan. Dhuga baallamni isaanii ka dhugaati, ka shakkiin keessa hin jirre, ka sobaan keessa hin jirre, faallaa waan munaafiqtoonni jedhanii san jedhan رضي الله عنهم. وما زادهم إلا إيمانا وتسليما. Wanti isaan argan kuni wanti silaa nama kaawwan sodaachisee onnee qoma keessaa buqqisuuf ta'u kuni, wanti isaan sodaa irraa dheessanii baadiyaa keessa badanii oduu teessan fuudhuuf deeman kuni, mu'mintoota biratti immoo iimaana malee homaa isaanii hin edaane jedha. Iimaana malee homaa isaanii hin edaane. Iimaanaaf rabbiif harka kennu, rabbiif qalbii kennu, rabbiif iimaana kennu, kana malee homaa isaanii hin edaane. Rabbiif masakama malee homaa isaanii hin edaane jedha. Allahu akbar. Isaan agartee gaa warra haqaati, warra dhugaati, warra iimaanaati jechu. Kun guddisa agartee, guddisa rasulli guddisa irratti guddisanii, rabbiin irratti gargaare, haqqii isaanii kana rabbiin ol baasee, taariika islaamaa keessatti, qur'aana keessatti kana wanti dubbateef akka mu'mintoonni zamana hunda keessattuu isaanitti fakkaataniif, akka isaan booharaniif, uswatun hasana. Rasuulallee booharanit waan isaan hojjetan, sahaabaallee warra mu'mintootaa san booharanit ka isaan rabbi faarsisan akka isaan hojjetan, zamana hunda keessatti haa hojjetaniif rabbiin agartee akkanatti waan isaaniillee dubbate. Duuba maal jedha kanattu? من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه. مؤمن توتر ور مؤمن توتا مرنو ور رقاتي ور حقاتي، قرين إساني مو ور وار ربي في أهدي سينقوت تجيرا. صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه. قرين إساني نما وان جد قوته دبر جرا، كدو خلاص وان جد رتدو اجرا قوته حقي غرت إسر رجل قوته جرا. ومنهم من ينتظر، إسان الرا ور إيقة جرا، غرته وان واد ربي في سين سن قوته إيقة جرو جرا كدنيا الرجلو. وما بدلوا تبديلا، وان جران سن هنجي جير أكا جرى منافق توتا. جري كان اندرا وعدي سينني وعدي ربي ديغن وكان عهد الله مسؤولا جرى قرتي ربي جري سنين ديغن مؤمن توني ولا. ومنهم من قضى نحبه ويتجر وعدي ربي في سين سن نما قوتي رتدو اجرا جتشا. أكا إنه أنس ابن النضري كقاف رسولا جل صلى الله عليه وسلم: يا رسول الله، أنا قاف بدري سي وجين هلولي أسي أتي يا ربين لولا مشرك توتا ناهره يا ربين نفد سي ولين وان أنا هج ربين أرجو ما في جراك هجر إساني وعدي ربي في سينة ميره أكستي وعدي ربي في سينة أحدت أجيفمه تلو سنرتي أجيفمه تلو سنرتي كافا أجيفمه دول تلو رابو أودي ده أرمي كون كبيرا بوئه يا ربي. Waan jarri hojjatte kanarraa sitti cudrii godhe, waan jarri kaafiraa hojjatturraalle yaa Rabbii kiyya agartee sitti maganfadhe jedhe. Inni kuni bu'uu dide, xiyyi isa waraante, sahmiin isa waraante, baay'inna jabeenna fuulli isaa wallaalame. Qubaan obboleettiin isaa beeyte, qubaan quba isaatiin jismiin isaa hundi madaaye. Isa kanatti aayanni tuni akeeyte: faminhum man qadaa naxba. Isaanirraayyi namni ahdii ufii guutee irratti du'e jechu garte isaan kuni. Waminhum man yantazir, warra ammoo guutatuuf taa'utu jira, halaas eeggataa jira guutuuf. Warra dhugaati isaan illee jechu, saadiqtoota warra Rabbiin warra dhugaa jaalata. Wamaa baddaluu tabdiila liyajziya Allahu الصaadiqiina bisidqihim. Warra dhugaa, warra waada Rabbiif seenee, ahdii Rabbiif seenee, ahdii Rabbii guutee dhugaan bakka kana gahe, Rabbiin akka jazaa isaanii isaanii deebisuuf, jazaa dhugaa isaanii Rabbiin akka isaanii deebisuuf kana taasise. Rabbi waan fedhen guutare, Rabbi ka hafuu miti. ويعذب المنافقين إن شاء. منافق أهدي ربي جنن سن كجهاد الرئيس سن كجهاد الرنما صداك سن سن كوعد ربي هنقوتين سن يوفر عذبوا في ربي يوفر يوكانوا أو يتوب عليهم. يوفر رحمة إساء الرا ها توبة إسان توبة هريفي توبة الرا كيبلا. إن الله كان غفورا رحيما. حقما فدhe ilmi namaa yoo bade, yoo gara Rabbii isaa deebi'ee isa araarfate, Rabbiin gafuur rahim, ka araaramu, ka irrattuu rahmata namaa godhu. Araaramni balleessaa namarraa haqu, balleessaa namaa dhiisu. Rahmanni immoo irratti khayrii namaa kennu. Allahu akbar! Rabbi malee eenyutu kana namaa godha? Balleessaa namaa namaa dhiiseet, namarraa haqeet, namaa araarameet, eegasii hoo wanti inni hojjetu rahmata ufii namaa kenna. Rahmanni isaa hagam geetu isa malee namni hin beeku haga rahmanni isaa qabu. وكان الله غفورا رحيما. ورد الله الذين كفروا بغيظهم. ربين مشركتوتا بهني كمكة بهن تهتي كغوسا برا إرا اتمكمني إساني ولي أهدي سينني مدينة كيسا ور إيمانا بقسوف نفن كان هندا دلنسون رب دچاسي جدا. آري في دلنسون دچان، خساران ديبئان، سلبنان ديبئان. لم ينالوا خيرا، خيري وهيتون أرجن. بينما مؤمني تركان فين إني تركان فتو كفانا الفورو كقدي لفاكاو اجتو كان كل الرت أجري قد ربي برت أرجتها. مؤمني أجري قد أرجتها كان هند الرت أدد فانا فورون تقول فور اللي درجة إساء الفوتي تقدبوس اللي ذنبي إساء قدبوفتي لقى يوبو اللي تربى يوبه اللي ربي أجري أجرت إساء كتب تجراهو. لم ينالوا خيرا، خيري وهي تتوهن جن مالين ديبئان، قابين ديبئان، سلبنان ديبئان، تكنان ديبئان. وكفى الله المؤمنين القتال. مؤمن توتا أمو ربين لولا الرئيساني فقه تمسى إساتين بب جرى دارا قول إيه أرئيت صدا قلبي إساني تتي نكئت. وكفى الله المؤمنين القتال. لولا ربين أفوما لولا إساني فقه خلاص ملائكة في بب اتقاد الإيسين لولا إساني فقه. مؤمن توني لولا مالي ديبي أني ربين إساني فقه. وكان الله قويا عزيزا. ربين أكان ججبته أكان كهمنا قبوته مالتو إسا هنجي فتره ور إساني ولين إني جرو إنو تهنجي فتره ور إني غرغارو إنو صدور آبتره. ببين أرئ ربين جنود إساتين أرئ ربين مدينة كيسا بقفنا جراني كديما. Akkasitti salphinnaan dacha'an. Dukkaanniin isaanii bubbeen buqqiftee awwaara itti kaasee Rabbiin achi isaan buqqisee dabarse. وأنزل الذين كفروا وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب. ور إسان غرغاري ور كتابا إرى يهودا جيشو يهودا مدينة تور على جيرو كانان أهدي جنتي ور على جيرو كانان والتاتي ربنا كم قد إسان اللي ربين وانا كيسا قدي ياسي قدي بوسي صياصي جتون مشقيدان إساني إرى تا إسان مشقيدان إساني أورغانو إسي سهاني نوتي إسيتي سهن رب الرا نوتي إسيتي مؤمن توتا الرا نوتي إسيتي إسان سهن ربين أجرا قدي دوتشي سجرة ورا كافر توتا غرغارا ورا كتابا إرى وقذف في قلوبهم الرعب ونتن إساني كيست درب ربنا قرتي صدا رعبين صدانا بهلا كيفتو صدا إسان هلا كيفتو وني إساني تت ربين دربه ورا يهودا كان جتشو أهل الكتاب كجر ورا يهودات ورا أصلت كتابك إنما انسان كإسان الكاكبان كتابك قل قلوبتي أما قل قلو جراني ملك قل قلو وهيتي يومتي قل قلو نهجرو إسان ربنا قرتي صداء إسان سيكي دربه فريقا تقتلون إيغسيهو قري إساني أجفتنيت أهل الكتاب كان يهودا يجو وتأسرون فريقا قريهم بوجتان أهدي كان نيميره مال جرى الرسول ربي صلى الله عليه وسلم صحابان آن جربوا بين أريتي جري دبريتي مرسى مدينة بنمي جناني مال جرانين صحابان نمني أسري أرأى بني قريظة كيست ملي أكن صلاة نجرة بني قريظة ور أهدي رسولا جنيساني ور ألاتي والغرغاري ور أرتي والغرغار سبيرة ترانيت إنو مايو قرتي قرين أجيشانا ماتي فقرتي قندة قرطة خسينة تجيرا قرتي توكو توكو إذن نم توكو أكا أصريهن سلان بني قريظة كيستي مليا أكاسيكي ديمانيت رسول ربي صلى الله عليه وسلم مرتي جرى كانت دبرسن مرتي جرى كانت دبرسن مالي بقردان إساني نما إيرا إيرا أكا أجيفمان ورّي بلغي ورّي جهي وجولين شباب عليه تاجيت مالي في جنوخي سجران جتشافي كوني مو هابوجي أمان جتشا ربي مرتي خنا خنا رسولاتين إساني رتي أغرتي دبر سيجتشو أكنا قريت غريب وجي أني غريب في جتشو مال جد دوب ربنا قرتي أمس وأورثكم أرضهم وديارهم لفا إسانيتي في كأدن إساني ربين إسن دالكيسي أجرى دوبا قرتي بانجتشو وأرضا لم تطئوها لفا فانتي تيسان اللي إرهن إجتين ربنا قرتي إسن دالكيسي جتشون مر إسيني جتشو سوني يومي ليه قاف خيبر رفوف جرتي وكان الله على كل شيء قديرا ربين وام مررتو أكان دندايو ها وانتي إسا انجرو وانتي إسا دقب سيسو وانتي إني هندندن انجرو دوب ربين دندتي إساتين كان هجة يجو جرخوني يهودان duraan biyya shaam jiran karaa biyya shaam kana jiran dur kitaabban isaanii keessatti kitaabban amma macaafa qulqulluu warri kiristaanaa jedhuun kana keessatti qara'anii beekanii nabiyyiin. Zamana irraa boodaatitti dhufu, nabiyyiin aakhira zamanaatitti dhufu ergamu, lafti inni keessaan mul'atu lafa mukkiin timiraa qabdu, lafa dhagaayyiin gurraaleen jiru. Sifa akkanaa tana kitaabban isaanii keessatti qara'anii jiran. Lafti akkasii tuni eessa jedhanii yoo laalan, gariin Khaybariin itti fakkaate. Khaybar mandarri jedhamu biyya Su'uudii tana keessa jira. Amma achitti beekamaadha. Khaybar Madiinaa irraa gara kiibaatitti yookaan gara bitaatitti jira jechuudha. Gariin Yathrib jedhe. Yathrib Madiinaa Rasuulaati sallallahu alaihi wasallam. Bakkiteen nabiyyiin kun akhira keessaa bahuun bakka kana jedhan. Sababaa kanaaf jecha Yahudan biyya Shaam keessaa fe'atanii kun Madiinatti bu'e, kun Khaybaritti bu'e. Sifa isaanii kitaabban isaanii keessatti akka gaaritti beekan. Kanaafu gaafa isaan dhufan, nabiyyiin keenya sallallahu alaihi wasallam Madiinatti hijiraa bayan, Makkarraa achi dhufan, oduu kana hin dhagayan. Warri kitaaba beeku, warri culamaa Yahudaa, isaan nabiyyii Rabbii ta'uu beekanii jiran. Haa ta'u immoo isaan ka aadeffatan, ka dur beekan, nabiyyoonni hedduun Banii Israa'iil keessaan ka'uu turan. Nabiyyoonni baay'een mee Muusaa irraa qabee, Muusaa fi Haaruun zamana tokkocha jiranii, achi duubaan Suleymaanii fi Daawudii fi akkuma san Ilyaasii, Ciisaa fi Zulkiflii fi Daawudii, yani asii miti jechu. Nabiyyoonni Banii Israa'iil keessaan agartee heddummaatan, laakiin kaa in heddummaatan malee, Rabbiin nabiyyoonni isin keessaan malee nama biraa, ummata biraa keessaan nabiyyoonni hin ergaman hin jenneen Rabbiin. Kanaa isaanuu hin beekani. Ayyuubuu nabiyyiin Rabbii ka kitaaba isaanii keessatti illee dubbatamee jiru egarte Banil Ciis irraayi, Banii Iisoo, ka ilmaan Iisoo ka jedhan, obboleessa Yacquub jechu. Kanaafu isaan nurraa malee jedhanit erte. Gaafa Rasuulli sallallahu alaihi wasallam Madiinatti hijiraa bayanii, oduu isaanii dhagayanii, sifa isaanii arganii, namni kun isa jechaa sifa isaaniitiin beekan, itti kafaran didanii. Maal jechuu turan achi dura, haga isaan hin dhufin dura? Awsii fi Khazraj, gosti lamaan Arabaa ta Madiinaa jirtu tuni, ta Yathriba jirtu tuni, mushriktoota awaama jechu, mushriktoota uma argan gabbaran. Maal jedha jarri Yahudaa kuni? Yaa Rabbi, nabiyyii aakhira zamanaatitti hin dhufa nuun jette san nuu ergi, akka itti amanne jara kana isaan wajjiin lolluun jedhanii Rabbiin kadhachuu turan. Dafii nabiyyii kana nuu ergi jedhan. Gaafa ammoo isaan dhufanii ergamanii, sifa isaanii, bifa isaanii argitee isaan ta'uu bayte, ala eega Banii Israa'el irraa hin ta'in ittin amanu jedhanii didan. Maal jedha agartee Rabbiin? ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. جرى كتابني duraan himee fi jira miire. Kitaabni Rabbiin biraa isaanitti bu'e ka Rasuula keenna irratti amma akhira zamaanitti bu'e kun dhufeefi jennaan, kitaaba kana keessatti arganii jennaan, nabiyyii achi keessachi dubbatame ka isaan beekan kana arginaan, فلما جاءهم ما عرفوا وكانوا من قبل يستفتحون على الذين كفروا، أسين در مشرك توتا رتي فتحي ربي بربادا، يا ربي نغرغاري نبيين وارجي إساتي أمني إسا وجين جرخنا اللولي هنجفنا جتشو كترا، ولما جاءهم ما عرفوا كفروا به. وانت إسان در كتابة بيكن سن أفنانف. كفروا به اتكفر فلعنة الله على الكافرين. أبارس ربي كافر توت الرت هاجرات ربنا قرت أكري إليه سار كتير. إذا النبي كان عندنا بيكن آية برا كيست اللي سورة البقرة كيست ولما جاءهم كتاب من عند رسول من عند الله مصدق لما معهم. رسول لي ربي برا إساني الأفنان ككتاب إساني رجع أومسو ككتاب إساني اللي إساني رجع أومسو التلوفة جنان التكفرن جرا. إذا حل إساني كان ما لي نور راهنتان يعني ما كانت تكفرن كانوا وجهنو عبد الله بن سلام رضي الله تعالى عنه عالم إسانيتي دوبا رفع إسانيتي أماني بيكي جنة أوكاتيت إسان أغرتي دارو إسان جديني أوكاتيت يهودان رفاني قافتان أكامي عبد الله بن سلام اسم براتنا ما أكامي جاني عالم كينا قدا كينا بيكا كينا جبا كينا جاني أكنا إيه يو إني أماني أمانتو جاني إيه جان إنتي قد تري دوبا بورو يا معشر اليهود يا توت يهودا نبيين ربين نوبال لما كتابك كيسا دبتم إذا كان ربي كيسا صدق دامنا ولا لا كن إلما ولا لا كنات تكاتا كن جراني دبي جران سنجي جيرا دوبا أمني أمتا كانت أهدي ربي ديجه أهدي ربي ديجني اتكفرا نبيي بيكان كانت اتكفرانيت مشرك توتان إسنتو كرر جرا جرانيت رسول ربي صلى الله عليه وسلم كرر هنجران جراني مشرك توتان وجن دابتا ربين إسان سلبسيت مدينة كيسا أرئي باسي ربين أرألي لفا فلسطين كيسا أرئي إسان ها باسو ربي ورمو قود إسان باسو إرافرة أمة إسلام ربي هاتاسي أرألي قرتني ربين كينا أكاسيتي تربية قدس رسولا سنين نقدسي إساني نقجلكي برولي جنة كيساتي إساني ولتنها قبو. والسلام عليكم ورحمة الله وبركاته. البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت.